السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا نرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى الخامس ابتدائي نيفو سي ام 2 من كتاب كوكليكو. إذا هذا الدرس هذا غادي يكون إن شاء الله هو ديال لو جروب نومينال سوجي إي لو جروب فيربال. غادي نشوفوا شنو هو لو جروب نومينال سوجي شنو هو لو جروب فيربال وكيفاش نديرو نميزو بيناتهم. إذا كيما عندنا في هذا الدرس هذا ديال الغرامير ديال كتاب كوكليكو نيفو سي ام 2 عندنا هاد لو جروب نومينال سوجي إي لو جروب فيربال. ألوغ نبداو افون دو كومونسي. قال كيس كون فراز fait une phrase avec ces mots, a donné envie ce texte, toute l'histoire de lire nous. Troisième question, quel est le groupe nominal sujet dans la phrase que tu as obtenue؟ إذا نحاول نجاوبوا على السؤال الأول. قالك شنو هي une phrase؟ إذا كنا ديجا قرينا une phrase وعارفين شنو هي une phrase. إذا كنجاوب على هذا السؤال غادي نكتبوا une phrase السؤال الأول. الجواب ديالو غادي نكتبو شنو هي une phrase. إذا une phrase est un ensemble de mots ayant un sens. Il débute par une majuscule et se termine par un point. إذا هذا غير تذكير اللي شفنا قبل. شفنا بأن قلنا une phrase est un ensemble de mots ayant un sens. Il débute par une majuscule et se termine par un point. إذا بالنسبة للسؤال الثاني قالك في اون فراز افيك سي مو. غادي نحاولوا داك الكلمات هادوك نجمعوهم ونديروا بهم فراز، يعني هما اون ديزوردر تما مخربقين، غادي نحاولوا نجمعوهم باش نكونوا بهم جملة مفيدة. إذا عندنا ادوني اونفي سو تكست توت ليستوار دو لير نو. إذا كيفاش غادي نديروا؟ إذا غادي نديروا سو تكست نو a donné envie de lire toute l'histoire. إذا هذا هو الجواب ديال السؤال الثاني. بالنسبة للسؤال الثالث قال quel est le groupe nominal sujet dans la phrase que tu as obtenu. إذا هاد لا فراز هادي اللي لقينا، إذا فين هو لو groupe nominal sujet ديالها؟ هو ce texte. إذا le groupe nominal sujet dans cette phrase est ce texte. إذا هذاك هو le groupe nominal sujet. دابا غادي نمشيو لجوبسيرف اجي نلعبو، غادي نحاولو نقراو داك لي فراز اللي عندنا وغادي نحاولو نجاوبو على الأسئلة باش نفهمو أكثر شنو هو هاد لو groupe nominal sujet et le groupe verbal. إذا بالنسبة لا phrase A les hommes quittaient le village. La phrase B une cinquantaine de brebis ont été perdus en une seule nuit. La phrase C Thomas ne pouvait détacher ses yeux des piquets. La phrase D le berger chargé de surveiller le troupeau arriva en triturant son béret. La phrase E il ne pourrait se retenir de hurler. إذا في هاد لي فراز هادو كيما تتشوفوا عندنا فيهم لو جروب نومينال سوجي و لو جروب فيربال. نمشيو للسؤال الاول قالك غوبير لي سوجي دي فيرب سوليني اي دي كومون تو يا في بور لي تروفي. اذا غادي نحاولوا نلقاو لي سوجي في هاد لي فراز هادو كاملين ولا ديال هاد لي فيرب اللي مسطرين عليهم وغادي نقولوا كي درنا عرفناهم. اذا عندنا بالنسبه لا بروميير فراز عندنا كيتي. فين هو لو سوجي ديال كيتي؟ شكون هذا اللي كيتي لو فيلاج؟ اذا هما لي زوم. اذا كي درنا عرفناهم كنقولوا كي ont quitté le village. شكون اللي كيتا لو فيلاج؟ اذا هما لي زوم. اذا لي زوم هو لو سوجي تما. نمشيو لا فراز بي ont été perdus. اذا شكون اللي تلفوا لينا؟ هما 51 نعجة. إذا une cinquantaine de brebis. إذا هذاك هو لو سوجي، هو اللي تيدير لاكسيون. كنقولوا لو سوجي هو اللي تي اكسبريمي لاكسيون، هو اللي تيدير لاكسيون اكسبريمي بار لو فيرب. إذا لا فراز سي نو بوفي ديتاشي. شكون هو هذا اللي ما يقدرش يحيد عينيه؟ نو بوفي ديتاشي. إذا شكون هو توماس. إذا توماس هو لو سوجي تما. ولا فراز دي اغيفا وصل. شكون هو هذا اللي وصل؟ هو السارح اللي مكلف باش يسرح داك القطع ديال الغنم. اذا هو لو بيرجي شارجي دو سورفيي لو تروبو. اذا هو هذاك لو سوجي كامل. وبالنسبه لا فراز او ne pourrait se retenir. اذا شكون هو هذا اللي كي ne pourrait se retenir؟
شكون هو il إذا il هو لو سوجي تما il لو برونون بيرسونيل il. بالنسبة deuxième question قالك recouper ces phrases puis entoure le groupe nominal sujet et souligne le groupe verbal. إذا دائما فاش تنبغي نعرف فين هو لو groupe nominal sujet و لو groupe verbal دائما خاصني نلقى لو verbe conjugué. فاش تلقى لو verbe conjugué داكشي اللي من بعد لو verbe تيتسمى لو groupe verbal و داكشي اللي قبل من لو verbe تيتسمى لو groupe nominal sujet. بعض المرات كاين دي زيكسيبسيون ولكن هذه هي القاعدة الرئيسية. غير بعض المرات إلا كنا بادئين بشي حاجة في الأول ودرنا فاصلة فيرغول وعاد درنا يقدر يجينا لو فيرب يجي هو الأولاني يسبق لو فيرب وعاد يجي وراه لو سوجي. إذا هادوك بعض ماشي دائما ولكن غير بعض المرات. إذا هو في غالب الأحيان تيكون عندنا لو فيرب كونجوغي داكشي اللي جا وراه من لو فيرب داك لو فيرب وداكشي اللي جا وراه تيتسمى لو غروب فيربال وداكشي اللي قبل منه تيتسمى لو غروب نومينال سوجي. إذا نبداو بالنسبة لافراز أ. إذا حنا دورنا على لو غروب نومينال سوجي هما لي زوم حيت عندنا لو فيرب كيتي هو تما. إذا كيتي لو فيلاج هو لو غروب نومينال لو غروب فيربال. هذا هو une cinquantaine de brevets. إذا هو لو غروب نومينال سوجي. ont été perdus en une seule nuit هو لو غروب فيربال. دائما خاصنا نلقاو لو فيرب كونجوغي. إذا في لافراز سي عندنا لو فيرب كونجوغي هو ne pouvait détacher. إذا اللي قبل منه هو توماس هو لو غروب نومينال سوجي و لو غروب فيربال هو ne pouvait détacher ses yeux d'Ipiki. لا فراز دي لو فيرب كونجوغي هو arriva يعني اللي قبل منه هو لو غروب نومينال سوجي هو لو berger chargé de surveiller le troupeau و داكشي لو فيرب اللي جا وراه هو لو غروب فيربال arriva en triturant son béret. لو فيرب كونجوغي في لا فراز او هو ne pourrait se retenir. إذا اللي قبل منه هو il هو لو غروب نومينال سوجي و داكشي من لو فيرب اللي جا وراه تيتسمى لو غروب فيربال ne pourrait se retenir de hurler. إذا هذا هو حنا شفنا هاد اللي كانوا عندنا هاد لي فراز هادو اللي كانوا عندنا في j'observe et j'élabore. دابا غادي نحاولوا نشوفوا القاعدة إن شاء الله. je retiens قالك une phrase se compose d'un groupe nominal sujet هو GNS et d'un groupe verbal هو le GV. إذا بحال l'exemple اللي عطاونا هنا le chien avait simplement reniflé un renard. إذا عندنا لو groupe كيما تتشوفوا لو groupe verbal هو avait simplement reniflé un renard حيت عندنا لو verbe conjugué تما هو avait هو لو verbe avoir. إذا داكشي اللي جا من لو verbe اللي جا وراه تيتسمى لو groupe verbal واللي جا قبل من لو verbe تيتسمى لو groupe nominal sujet هو لو chien. قالك le groupe nominal est formé au minimum d'un nom et d'un déterminant. Elle peut être enrichie par des mots ou groupes de mots appelés expansion du nom. Un ours assassin. إذا قالك ممكن un groupe nominal ممكن في المينيموم ممكن يكون فيه إما اسم ولا اسم déterminant ولا un déterminant plus nom ولا un nom propre. وممكن كذلك نكون نغنيوه ببعض الاشياء. ممكن نغنيوه بان جروب دو مو تتسمى اكسبانسيون دو نو بحال ان نورس كان عندنا في المره الاولى ولينا درنا ان نورس اساسا. ممكن نزيدو ليه ادجيكتيف ولا كومبليمون دو نو ولا بروبوزيسيون غولاتيف. وبالنسبه لو جروب فيربال قالك اي فورمي دان فيرب سول او افيك سي كومبليمون. اما تيكون لو فيرب بوحديتو لو جروب فيربال ولا لو فيرب مع لي كومبليمون ديالو بحال لانيمال ا ديسبارو كيما تتشوفوا عندنا لو فيرب تما. Dans le coin on tolère une dizaine d'ours en liberté. عندنا لو فيرب هو tolère لو فيرب tolérer وعندنا لي كومبليمون ديالو. عندنا ان كومبليمون دوبجي ديريكت تما اللي جا معاه. اذا ممكن يكون غير لو فيرب فيه ممكن يكون لو فيرب مع لي كومبليمون ديالو. اذا هذه هي القاعده. دابا غادي نحاولوا ندوزو ان شاء الله لهاد جوج تمارين اللي عندنا في الدرس. قالك souligne le groupe nominal sujet entoure le groupe verbal. إذا نحاولوا دائما خصنا نلقاو لو فيرب. فاش نلقاو لو فيرب كونجوغي صافي عرفنا. إذا غادي يجينا ساهل التمرين. إذا l'ours meurtrier a dévoré une cinquantaine de brebis فين هو لو فيرب تما هو a dévoré. إذا اللي قبل منه هو
Le groupe nominal, احنا سطرنا عليه واللي جا وراه le groupe verbal a dévoré une cinquantaine de brebis. Le Sahara est le plus grand désert chaud du monde. إذا le Sahara est le plus grand désert chaud du monde هو le groupe verbal. Les premiers explorateurs du continent sud-américain, هذا هو le groupe nominal, le groupe verbal, ont, ont, ont rapporté la légende de l'Eldorado. Les paysans de villages voisins, إذا هذا هو le groupe nominal sujet, étaient rassemblés, هو le groupe verbal. Le fils de la voisine, هو le groupe nominal sujet, aime bien la randonnée, إذا هو le groupe verbal. Il reste encore des endroits à explorer, إذا il هو le groupe nominal sujet, ou reste encore des endroits à explorer, le groupe verbal. Les navigateurs solitaires ont traversé tous les océans en moins de 3 mois. Et dans les navigateurs solitaires, ou le groupe nominal sujet, ont traversé tous les océans en moins de 3 mois. Dans le groupe verbal. Le danger est partout présent dans la forêt tropicale. Et dans le danger, ou le groupe nominal sujet, est partout présent dans la forêt tropicale, ou le groupe verbal. نمشيو للتمرين الثاني قال كومبليت سي فراز افيك سي سوجي اما غادي نكملو داك الفراغ تما اما بتو الموند ولا ليلو ولا تو ولا ما سور ولا جي ابوستروف اذا نبداو بلا بروميير فراز كوني اذا شنو نديرو تما كوني تو اذا كوني تو ليستوار دو باري شيالو ثانية جي بوكو ايمي لو فيلم دونس افيك ليلو ثالثة ليلو ne se mange pas entre eux. Ma sœur a prêté le livre Croque-Blanc à sa copine. والأخيرة tout le monde connaît la fable le loup et l'agneau de la fontaine. إذا هادو هما لو فيد اللي كان عندنا تما حاولنا نعمروه بداك الكلمات اللي عطاونا. هذا هو التمرين الثاني في الدرس وهو التمرين الأخير. نتمنى تكونوا فهمتوا الدرس هذا وعرفتوا تفرقوا بين لو جروب نومينال سوجي ولو جروب فيربال. إذا نتمنى لكم التوفيق. شكرا لكم. شكرا لكل متابعينا الأوفياء. لا تبخلوا علينا متابعة قناتنا بلو بارطاج ديال لا فيديو أكيد إلا عجبكم في جميع مواقع التواصل الاجتماعي. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس اللي تنقدمو ما عليه الا يتواصل معنا عبر صفحتين على الفيسبوك ولا انستغرام. غادي تلقاو الروابط ديالهم اسفل لا فيديو في صندوق الوصف. وان شاء الله داك الدروس اللي بغيتو ان شاء الله غادي نحاولوا نلبيو لكم الطلب في اقرب وقت ممكن. الى هنا استودعكم الله والى درس جديد وفيديو جديد ان شاء الله. الى اللقاء.